من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وبشرح لي صدري ويسر لي امري واهل من انسان يفقه قولي تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير الذي خلق الموت والحياه ليبلو اقويكم احسن عملا ببركة قطح بوزات جسك هاتبي دونو تبارك الذي بيده الملك ज़मीन आसमान और जितनी मखलूक जितने भी मुलक हैं जितनी मखलूकत हैं उसी की ज़ात बरकत है उसी के हाथ के अंदर सारी जितनी भी अशिया है नोकसाम की सब का इख्तियार अल्लाह के पास है और वह हर एक चीज़ पर हादर है दोबारा तो कदीरिलत اور کہ اللہ ج خلاق الموت اللہ تعالیٰ نے موت کو پیدا کیا وہ الحیات اور زندگی کو پیدا کیا لجاب لوا کم تاکہ تمہیں آزمائے کہ تم میں سے کون ہے جو اچھے آپ کو ہے تو ایک پیرامیٹر اللہ تعالیٰ نے دیا ہے یہ زندگی اس لیے دی ہے کہ اللہ دیکھے کہ تمہارے اندر سے کون ہے جو اللہ کے حکم پیتا بیداری کرتا ہے